شكرا. مرحبا بكم مع كل شروق شمس وغروبها بعدد نجوم السماء وجمالها. مرحبا بكم حين تلتقي العقول النيرة والأفكار المبتكرة، يوم يلتقي كل الفاعلين ليشكلوا نظاما بيئيا محفزا للشركات الناشئة والابتكار. نرحب بالسيدة والي ولاية جيلما، السيد رئيس المجلس الولائي والوفد المرافق. نرحب بكل من المدراء الولائيين وممثلي كل الهيئات والإدارات المحلية. نرحب بكل من السيد سعد العقبون مدير جامعة جيلما، وكذلك ضيوفنا الكرام، أهمهم السيد أحمد حفتري المدير العام للصندوق الجزائري لتمويل الشركات الناشئة، السيد بطوش قاسم نائب مدير العمليات التجارية المالية بورصة الجزائر، السيد سامي خطير مدير التسويق والاتصال بإنجاز الجزائر، وكذلك المرافقين له الدكتورة نسيم أرحاب مديرة النظام البيئي وحضانات العمل بوزارة الاقتصاد المعرفة والشركات الناشئة، ستكون متدخلة معنا عبر الخط، وكذلك السيد بن مهدي عبد الحفيظ المدير العام للمعهد الوطني للملكية الصناعية، تدخله سيكون أيضا عبر الخط. نرحب بكل من نواب مدير جامعة جيلما، السادة عمداء الكليات، جميع زملائي الأساتذة وطلبتنا الأعزاء، ولا ننسى الصحافة الحاضرة معنا لتغطية هذا الحدث. ندعو السيد مدير جامعة جيلما إلى إلقاء كلمة افتتاحية. بسم الله والصلاة والسلام على رسول الله. السيد المحترم والي ولاية جيلما، السيد الفاضل رئيس المجلس الشعبي الولائي، السادة السلطات العسكرية والمدنية بولاية جيلما، الأسرة الثورية، السيدات والسادة مسؤولو الجامعة في كل المستويات، السيد مدير الخدمات الجامعية والسادة مدراء الإقامات الجامعية، السيدات والسادة الضيوف الكرام، الإخوة والأخوات، أساتذة الجامعة وموظفيها، السادة والسيدات ممثلي النقابات والهيئات الطلابية، أسرة الإعلام، أبنائي وبناتي الطالبات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السيدات والفضليات والسادة الأفاضل، باسم كافة الأسرة الجامعية وباسمي الخاص أرحب بكم جميعا وأرحب بضيوفنا الكرام الذين لبوا دعوتنا لحضور فعاليات هذا الملتقى، وأخص بالذكر منهم السيدة المحترمة والي ولاية جيلما. السيدات والسادة الأفاضل، نبقى دائما مع تداعيات جائحة كورونا حريصين كل الحرص على تطبيق الحازم الصارم للدخول الصحي حفاظا على سلامة الأسرة الجامعية داخل الحرم الجامعي، ونسأل الله العلي العظيم أن يرفع عنا هذا الوباء ويكتب لنا الصحة والعافية. السيدات والسادة الأفاضل، تسعى جامعتنا إلى انفتاحها على محيطها والعمل على تثمين مخرجاتها البيداغوجية من كفاءات وشهادات البحثية من مشاريع بحث وأطروحات الدكتوراه، وبذلك تبرز المهمة الثالثة للجامعة، وهي نقل معارفها خدمة للمجتمع وتلبية لاحتياجاته. يعتبر النظام البيئي المقاولاتي مجموعة مترابطة من الجهات الفاعلة من منظمات، مؤسسات وعمليات تتفاعل مع بعضها البعض بطرق متعددة داخل بيئة محلية محددة. من هنا تأتي أهمية تحديد مسؤولية كل فاعل في هذا النظام، وفهم دوره والتكامل مع باقي السلسلة لإنجاح مسار المقاومة. أدركت الجامعة دورها في قيادة التغيير باعتبارها إحدى الحلقات المهمة في هذا النظام،
ورسالتها في دعم الطلاب والخريجين الشباب، وتعد الجامعة حافزا للمقاولاتية والمقاولين، حيث توفر التعليم المقاولاتي والتكوين على المهارات اللازمة لإنشاء المؤسسات، حيث توفر التعليم المقاولاتي والتكوين على المهارات اللازمة لإنشاء المؤسسات، بالإضافة إلى إنشاء هياكل دعم تجعل من إنشاء الشركات الناشئة كخيار مهني للطالب المقاولاتية كاختيار محترف للحياة. وعليه ترفع جامعة جلمة تنظيم ملتقى وطني بعنوان النظام البيئي المقاولاتي الجزائري نحو التكامل والتعاون. ويأتي موضوع هذا الملتقى تماشيا مع توصيات رئيس الجمهورية وأهداف السياسة الوطنية لمرافقة ودعم حاملي المشاريع المبتكرة والشركات الناشئة. من خلال تنظيم هذا الملتقى تعول جامعة جلمة على ربط الجهات الفاعلة محليا في النظام البيئي المقاولاتي وتعزيز تكاملها من أجل تعاطي أفضل، تسهيل مسار حملي الأفكار ورواد الأعمال. وعليه نستقبل اليوم في رحاب الجامعة أهم الفاعلين في مجال المقاولاتي والابتكار على المستوى الوطني والمحلي. وبهذه المناسبة أتقدم بالشكر الجزيل للسيد وزير التعليم العالي والبحث العلمي على تشجيعه وقبوله رعاية هذا الملتقى. كذلك أتقدم بالشكر الخاص للسيدة المحترمة والي ولاية جلمة على حضورها وسهرها شخصيا في إشراك كل الفاعلين المحليين للمشاركة في فعاليات هذا الملتقى من محاضرات وورشات. كما أرحب بكل من البروفيسور حفيظ أوراق المدير العام للبحث العلمي والتطوير التكنولوجي على اهتمامه بهذا الملتقى واعتذاره لأنه كان إنه في زيارة مع السيد وزير التعليم العالي والبحث العلمي إلى الناحية الغربية. السيد أحمد حفطري المدير العام للصندوق الجزائري لتمويل الشركات الناشئة، وكذلك السيد بطوش بالقاسم نائب مدير عمليات السوق في بورصة الجزائر، السيد سامي قدير المدير العام التسويقي والاتصال إنجاز الجزائر، بنظيف الله وداد مدير العمليات في إنجاز الجزائر، بن يوسف محمد نبيل مدير العمليات بإنجاز الجزائر. مشاركة وزارة المنتدبة لاقتصاد المعرفة والشركات الناشئة من خلال مداخلة عبر الخط من تقديم الدكتورة رحاب نسيمة. شكرا لمجمع عمر بن عمر على دعمه المادي لإنجاح هذا الملتقى. شكرا خاص لمنظمي هذا الملتقى وخاصة المسؤولين على قطب الابتكار والشغل. وأخيرا وباسم السيدة المحترمة والي ولاية جلمة وأعلن الافتتاح الرسمي لإشغال هذا الملتقى. وفقكم الله ووفقنا وإياكم. المجد والخلود لشهدائنا الأبرار، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. شكرا للسيد مدير جامعة 8 ماي جلمة. لقاؤنا اليوم مليء بالألوان والأطياف متعدد الأشكال والأطراف، ففي الأخضر لون خضار لون جلمة الطبيعة، وفي الأحمر لون 8 ماي لون جلمة التاريخية،
وفي الأبيض لون الأمل والأصفر كله إبداع وابتكار. أمل في إبداعات وابتكارات شبابنا. تحت الشعار دع الشباب يبتكر، دعه يطلق شركته الناشئة. هذه رؤيتنا والتي ترسمت في بوستر الملتقى. تحت الرعاية السامية للسيد وزير التعليم العالي والبحث العلمي، ينظم قطر الابتكار والشغل بجامعة جيلما الملتقى الوطني حول النظام البيئي المقاولاتي في الجزائر نحو التكامل والمداعبة. وعلى مدار يومين سيجمع الملتقى فاعلين وطنيين ومحليين في النظام البيئي المقاولاتي لمشاركة نفس الرؤية ونفس الطموحات من أجل العمل معا من منظور رابح. سيناقشون الفرص الحقيقية وخاصة مواجهة العقبات التي تحول دون تكامل نظامنا البيئي للشركات الناشئة والتغلب عليها بهدف تعزيز ثقافة الابتكار، المخاطرة والتعاون الموفور. مباشرة أنتقل إلى زميلتي الأستاذة البروفيسور عايدة بن حميدة لتقديم استراتيجية الجامعة في مجال مراقبة هذه المشاريع ونقل التكنولوجيا وكذلك تقديم خطوة الابتكار والشغل وتقديم أيضا برنامج المنطقة. شكرا لزميلي الأستاذ مكيرات، وبدوري أرحب بضيوفنا الكرام على رأسهم السيدة ولاية جيلما وكل الوفد المرافق لها، كذا ضيوفنا الجولة من العاصمة. نتمنى لكم إن شاء الله إقامة طيبة هنا في ولاية جيلما. أشكر كل الحضور. À mon tour, donc, je vais transférer, je vais présenter ma communication en français. Je vais parler brièvement, mais vraiment de façon très brève, sur la stratégie de l'université en général et celle de l'université de Guelma en matière d'accompagnement des porteurs de projets, des étudiants, des chercheurs, ainsi que des diplômés. Notre vision, notre but principal, c'est la mutation vers une université entrepreneuriale, c'est-à-dire sortir de l'université classique qui prodigue des enseignements, يعني تكوين على الطور الأول والطور الثاني donc des enseignements, de la recherche, des projets de recherche vers une université entrepreneuriale et la création d'un pôle d'excellence de l'entrepreneuriat, l'innovation et le transfert de technologies. Notre mission principale est de faciliter l'accès à nos étudiants ainsi qu'aux diplômés et nos partenaires socio-économiques, ceux qui travaillent avec l'université, à toutes les structures d'appui à l'emploi, l'entrepreneuriat, l'innovation, le transfert de technologies et la protection intellectuelle. D'abord, je vais vous rappeler les axes stratégiques que nous nous sommes fixés. En plus, comme je l'ai déjà dit, de l'enseignement et de la recherche, nous nous sommes fixés comme objectif de renforcer la relation entre l'université et son environnement socio-économique. الجامعة عندها دور مهم جدا في التنمية المحلية والتنمية الوطنية. لذا مهم جدا أن نقوي علاقاتنا مع المحيط السوسيو-اقتصادي لنا. من les axes stratégiques importants اللي دارتهم الجامعة هي l'insertion professionnelle، يعني مرافقة خريجي الجامعة للولوج لعالم الشغل. Donc عندنا un programme particulier هنا في جامعة جيلما pour renforcer l'insertion professionnelle. Un autre axe qui n'est pas des moindres, qui est l'entrepreneuriat et l'innovation. Donc المقاولاتية هو الابتكار et le but ultime يعني الهدف النهائي لنا اللي نقدروا نديروا le transfert de technologie، يعني نقل المعرفة من الجامعة للمحيط الاقتصادي وللمؤسسات الاقتصادية لمشاركتنا في تنمية الاقتصاد المحلي والوطني. Je vais parler brièvement sur donner quelques chiffres sur la relation de notre université avec son environnement socio-économique. On a pas moins de 106 conventions avec des établissements étatiques. Quand je dis établissements étatiques, c'est-à-dire des universités, des écoles, mais aussi des entreprises économiques de l'État. 6 conventions avec des entreprises privées. On a 4 projets de recherche avec les entreprises. Des projets de recherche, nous avons une centaine, mais 4 projets de recherche financés par des entreprises comme, par exemple, Sonatrach qui finance des projets particuliers pour répondre à des besoins spécifiques. On a 5 formations professionnelles, 2 projets nationaux sur l'entrepreneuriat et l'innovation, 10 projets internationaux, dont 3 consacrés uniquement à l'entrepreneuriat et l'innovation. C'est pour dire combien cet axe est important dans notre vision et dans notre stratégie. Alors, pour pouvoir justement mettre au point une stratégie au niveau de l'Université de Guelma, nous avons saisi l'occasion d'un projet européen qui est ISTAR pour faire une analyse stratégique, une analyse de type SWOT, qui révèle les points forts, les points faibles, les opportunités ainsi que les menaces dans le domaine de l'innovation et de l'entrepreneuriat.
Je ne vais pas, donc cette analyse elle est déjà disponible, on l'a partagée sur le site web de l'université. Je vais juste citer les points les plus importants. Nous avons un point fort qui est très important, c'est la richesse et la diversité de nos publications scientifiques. L'existence de mesures et d'opportunités de collaboration en faveur du développement de la recherche et de l'innovation, comme les laboratoires de recherche, les centres de recherche, un plateau technique, ainsi que les incubateurs. Et il existe aussi, on a mis en place des centres d'appui à la technologie et à l'innovation, comme le CATI. Gelma a un incubateur depuis peu, donc nous avons installé des projets récemment, et cet incubateur a été monté conjointement avec l'ANVREDET, l'Agence nationale de la valorisation des résultats de la recherche scientifique et de la technologie, une agence sous la tutelle du ministère de l'Enseignement supérieur et de la recherche scientifique. Nos points faibles, les principaux points faibles sont la faible communication entre l'université et ses partenaires socio-économiques. On dit qu'il n'y a pas, on ne dira pas qu'il n'y a pas de communication, mais elle reste vraiment insuffisante. Aussi, le manque d'intérêt des chercheurs pour la création de spin-off ou de start-up et le manque d'engouement pour des chercheurs pour les brevets. Un chercheur universitaire a tendance toujours à pouvoir publier un article scientifique dans une revue scientifique que de passer son temps à préparer un brevet alors qu'il a son importance, qu'il a son poids, même pour soutenir une thèse de doctorat. Parmi les opportunités, donc il en existe plusieurs, mais je vais citer quelques-unes. La mise en place d'une nouvelle stratégie à l'université pour soutenir le transfert des connaissances. Donc les universités algériennes commencent à acquérir des bureaux de transfert de technologie, voire même des centres de transfert de technologie. Nous n'avons pas beaucoup d'expérience malheureusement dans le domaine, mais ça commence à venir. Gelma a pu ouvrir son bureau de transfert de technologie grâce à sa participation active dans un projet Erasmus+, Instact. Parmi les menaces que l'analyse SWOT a révélées, c'est le manque de confiance dans les résultats de recherche, le manque de confiance des partenaires économiques, donc des sociétés, dans les résultats obtenus par les chercheurs, parfois le manque de ressources financières, l'absence quasi totale de financement de la recherche, développement et de l'innovation de la part des partenaires privés. Le partenaire privé ne s'engage pas beaucoup pour financer la recherche et le manque d'intérêt des entreprises pour le contrat de recherche avec l'université. Donc, à la lumière de cette analyse, l'université de Gelma a décidé de mettre en place, ou de créer, la direction de l'université a décidé de créer ce qu'on appelle le pôle pro, le pôle de l'innovation et de l'emploi. C'est quoi le pôle pro? C'est tout simplement une structure qui sert d'interface entre l'université et le monde extérieur en termes d'échange de connaissances, qui comprend à la fois la technologie, le savoir-faire, les compétences et l'expertise pour l'application commerciale et même non commerciale. Alors, il englobe plusieurs structures. Donc, je vais vous citer brièvement l'historique avant intégration. Donc, nous avions un centre universitaire pour l'information et l'emploi, un centre de ressources en entrepreneuriat et développement international, une maison d'entrepreneuriat créée en 2014 en collaboration avec l'ANSEJ et un observatoire pour le suivi de l'insertion de nos diplômés. Ça, c'était avant l'intégration. En 2018, l'université a décidé d'intégrer toutes ces structures au sein du pôle pro. Donc, nous avons créé le club de recherche d'emploi avec l'aide de l'Organisation internationale du travail dans le cadre du projet ORIF 1. Ce projet a été financé totalement par l'ambassade du Royaume-Uni. Le centre d'appui à la technologie et à l'innovation créé conjointement avec l'INABI, donc l'Institut national de la protection industrielle, un centre des carrières, donc le QI a été érigé en CDC. Nous avons créé l'incubateur, donc nous avons eu l'arrêté de création en 2018, mais nous avons installé officiellement nos projets incubés en 2021, et ça c'est en raison du Covid. Et bien sûr le bureau de transfert de technologie que j'ai déjà cité préalablement. Alors, le pôle pro a été créé pour une meilleure intégration et une meilleure synergie. Donc, toutes ces structures, donc je ne vais pas m'étaler pour ne pas prendre beaucoup de temps, toutes ces structures qui travaillent sur l'insertion professionnelle, sur la coopération, l'innovation et l'entrepreneuriat, ainsi que le transfert de technologie, ont mutualisé les efforts humains et matériels autour d'une structure qui est le pôle de l'innovation et de l'emploi. Donc, nous avons 4 enseignants, donc moi je m'occupe de la coordination du pôle et j'occupe aussi le poste de directrice de l'incubateur, mais j'ai également avec moi des collègues de la faculté d'économie à la donc mon collègue ici présent, Madame Berkat et Madame Lerari, qui est la directrice de la maison de l'entrepreneuriat.
les services que nous prodiguons sont l'insertion professionnelle, le suivi des diplômés, donc on veut savoir si nos diplômés sont recrutés ou pas, la diffusion de la culture entrepreneuriale, l'accompagnement à la création des startups, la protection et la gestion de la propriété intellectuelle, la valorisation des résultats de la recherche de l'université et aussi et surtout construire un écosystème pour l'innovation et l'entrepreneuriat. Nos valeurs sont les suivantes: collaboration, communication, innovation. Les étudiants prennent du plaisir à venir nous voir, le leadership et la responsabilité. Donc, au Pôle Pro, nous organisons beaucoup d'activités. La preuve est, aujourd'hui, nous sommes les organisateurs avec l'appui de la direction et en adéquation avec la vision de M. le recteur ainsi que de l'équipe de direction. Donc, nous avons travaillé sur l'organisation de ce séminaire. Nous organisons des rencontres avec les entreprises. Nous avons organisé en 2018 un forum étudiants-entreprises où les étudiants et les diplômés ont rencontré les recruteurs. Nous participons également au montage et au suivi des projets européens, par exemple les projets Erasmus. Le projet Instack, nous avons pu gérer des formations en ligne, des formations sur site à l'université de Sapienza à Rome en Italie. Aussi, nous avons envoyé notre staff administratif pour formation sur site. Et bien sûr, nous avons également, comme livrable de ce projet, organisé un talk. Nous avons invité de jeunes entrepreneurs, de jeunes start-upers qui ont parlé directement aux étudiants et un challenge de création d'idées qui est l'Instack Marathon. Pendant le Covid, nous n'avons pas arrêté. Nous avons donné des cours en ligne sur l'innovation, l'incubation et nous avons invité plusieurs personnalités très importantes et très influentes dans le monde des startups et de l'innovation qui ont participé et animé des webinaires avec nous. Nous avons organisé un challenge avec Landredette pour recruter les futurs porteurs de projets à incuber. Nous avons le club de recherche d'emploi, je l'ai déjà cité, monté dans le cadre du projet Tardif 1. Des formations sur les techniques de recherche d'emploi que nous enseignons assurent selon les méthodes du Bureau international du travail. Nous avons organisé récemment une compétition, le concours de la meilleure idée c'est un concours interfaculté. Aussi, nous organisons des rencontres avec les entreprises. Le CDC, le Centre des carrières, s'est fixé comme objectif chaque mois d'organiser une rencontre entre les étudiants, donc toute la communauté universitaire, avec les partenaires TERNA. Donc, on a déjà organisé 3 éditions avec la conservation des forêts, Algérie Télécom, ainsi que centre de formation professionnelle à distance. Des ateliers divers, entre autres sur le design thinking. Nous avons installé donc l'incubateur récemment. Je vous fais juste une petite rétrospective sur les événements que nous avons organisés, des journées de sensibilisation dans toutes les facultés, ainsi que des portes ouvertes. Donc voilà, on fait du coaching, de l'accompagnement de tous les étudiants, les diplômés, les porteurs de projets. On co-organise des événements avec nos partenaires. Nous avons organisé un événement avec la conservation des forêts, prochainement avec la direction de la pêche, la direction de l'industrie et des mines. Donc le Pôle Pro est très actif en termes d'événements en relation avec l'insertion professionnelle de nos diplômés, la promotion de l'esprit entrepreneurial, l'innovation et bien sûr la création de start-up. Donc je vais m'arrêter à ce stade. Si vous avez des questions après, on en discutera pendant le débat. Je voudrais laisser donc maintenant la scène à nos invités. Donc je vous fais juste une brève présentation du programme. Donc dans le programme de la matinée, ou ce qui reste de la matinée, donc nous allons commencer par les conférences. Le premier, donc c'est le directeur général du Fonds national des startups, M. Haftali. Nous allons ensuite écouter M. Batouche de la bourse d'Alger qui va présenter également leur rôle dans cet écosystème entrepreneurial. Nous aurons une intervention de Mme Alhab en ligne du ministère de l'économie de la connaissance et des startups. Nous aurons également une conférence qui sera animée par Injaz El-Jazair, une conférence qui sera également animée en ligne par le directeur général de l'INABI, l'Institut national de la protection industrielle. Juste après, nous allons signer 2 conventions cadres de coopération avec la bourse d'Alger et Injaz El-Jazair. Ces conventions viendront enrichir donc notre panoplie et Inch'Allah, ce sera des conventions très actives.
Nous passerons ensuite au débat, questions qui seront adressées à nos invités. Je vous informe juste qu'il y a un point de presse. Nous allons organiser maintenant avec tous les journalistes, radio, télévision et presse écrite, avec tous nos invités, donc on le gérera en parallèle. L'après-midi et demain matin, ce sera des workshops, des ateliers de formation, dont 2 animés par Injaz El-Jazair au profit des étudiants, un atelier qui sera animé en ligne par l'INAPI au profit des doctorants, donc des jeunes chercheurs, et demain, ce sera un atelier pour tous les acteurs locaux qui vont, à l'avenir, Inch'Allah, travailler avec les jeunes porteurs de projets, les jeunes start-upers. L'objectif est justement de créer cette cartographie pour faciliter le parcours du porteur d'idées. Lyon, Narfou, il y a beaucoup d'idées très innovantes, très intéressantes, mais le jeune Hada qui a cette idée, quel est le parcours qu'il doit prendre, le chemin qu'il doit prendre. Donc, on va essayer de faire, comme livrable de ce séminaire, d'éditer un guide pratique avec l'aide de toutes ces collectivités locales, avec l'aide du ministère de l'économie, de la connaissance et des startups pour éditer le guide au profit des étudiants, mais aussi des acteurs. Pour l'instant, il y a beaucoup de gens qui ne font pas la différence entre une PME, PMI et une start-up. Donc, Inch'Allah, on va essayer, grâce à ce séminaire, de lever le voile sur toutes ces interrogations. Donc, sans trop tarder, je vais appeler M. Haftari. Donc, il va nous présenter sa conférence. السلام عليكم. صباحكم بخير. سعيد بتواجدي معكم اليوم. أود أن أشكر القائمين على تنظيم هذا الحدث، على رأسهم دكتور صديقنا بكرة تعرفت عليه، ونشكر على الإلحاح القوي تاعو برغم الالتزامات إلى رئيس مفاد فيني وهذه مشكور ولا البروفيسور بن حميدة في هذه المدينة التاريخية من ديافا. سعيد اليوم نتلاقى مع الطلبة. اليوم راح نكون جزء نعرف لا بوبيلاسيون اللي راني نتكلم معاها اليوم، واش نوع التخصصات اليوم اللي يقراو احنا. هذا بي انا التواصل تاعي ستارت اب نكون قريب منكم بزاف ونتواصلوا. اذا دكتور ولا دكتوره تقدر تعطيني بوكو بلوس Normalement, il y a des représentants de toutes les facultés. Et dans un campus qui abrite essentiellement 2 facs. La faculté de sciences et de la nature et de la vie et la faculté des lettres et des langues. Mais je vois des gens qui ont participé avec nous à plusieurs challenges. Donc, est-ce qu'il y a des gens de la faculté d'économie? L'économie. Vous voyez, voilà. Sciences de la nature et de la vie. ST, sciences et technologies. Très bien. Très bien, il y a des représentants. Et nous avons plusieurs niveaux. Technique, les métiers techniques, scientifiques. Métiers techniques, c'est sciences et technologies. Littérature, droit, juridique, droit et sciences politiques. Sciences politiques aussi. C'est bien, c'est bien. Ils sont bien représentés. Merci, Nabda Ali. Donc, je me présente, c'est Haftari Ahmed, مدير العام الصندوق الجزائري لتمويل المؤسسات الناشئه وما يعرف حاليا ستارت اب فاند. هذا هو الاسم اللي اسم عندكم فكره عليه. على بالكم مستحدث مؤخرا من طرف السيد رئيس الجمهوريه العام الماضي. اليوم انتقلنا حقيقه من الفكره الى التجسيد الفعلي الميداني. اليوم اللي راهو اوبيراسيونال اون اوربيت. Donc, comme son nom l'indique, nous sommes un fonds spécialisé, un fonds d'investissement spécialisé pour l'accompagnement, financement et suivi des startups. عندكم فكره عن المؤسسات الناشئه او ما تعرف بالستارت اب؟ الصندوق اليوم متواجد مقر رئيسي في الجزائر العاصمه. قبل ما نبدا المداخله نتاعي احنا راح يكون عندنا ان شاء الله فروع اليوم جهويه وولائيه في المستقبل. نحاول نعرف شكون اليوم اللي يهمه اليوم توظيف ولا مهتمين بالشغل. نعم اللي نشوف لنا باش يكون عندهم بوتونسيال بعد نشوف لي سي في تاعكم واللي حابين يخدموا. ها شكون؟ ارفعوا يديكم باش نعرف. ما شاء الله اغلب القاعه
سي بون. شكون اللي ماهوش مهتمين بالشغل؟ ما كانش. واحد زيد. شكون اللي مش 2 3 4 5 6 6. دونك حقيقة راح نطلب منكم اللي مهتمين بالشغل سامحوني نكون صريح معاكم يقدروا يغادروا القاعة باش نبدا المحاضرة تاعي مع اللي بقاو هذوك الستة. صح نتكلم معاكم اللي مهتمين بالشغل نقدروا ينصرفوا باش نبداو المحاضرة تاعنا مع اللي راهم مهتمين باللي ستارت اب وكرياسيون دونتربريز بالك. حبيت نحضر النقطة. الناس اللي ممكن يقرروا يزيدوا في موديل انتربرونيا ولا دينا يجونا الكل عن فينانسمون لكن الصندوق الوطني كامل بروفيتو دوكازيون الوغ وتبقوا مع مازلنا نحبسوا على لو بوست دونكلوا. الهدف هو شغل كاين طرق عديدة للشغل. هو صالح سيتي موتيفاسيون باش يكون عندكم دخل ثابت. هذا هو كيفاش نسميوه ان صالير فيكس اجر شهري سي صح ثابت. اسك هذا هو الهدف تاعكم كامل الدراسه. اسك لا كرياسيون دومبلوا. اليوم تكلمت مع زملائي باللي المنطقه ديال ما عندها خصوصيات فيها لي بوان فور لي بوان فابل كو جو ريميرسي بروفيسور بن حميده. دونك elle a fait une excellente présentation d'expérience وين elle a cité نقاط القوه نقاط الضعف ولي زوبورتينيتي لي ميناس. اسك انتبهتوا معاها؟ دونك هذوما النقاط اللي لازم تفوكاليزيو عليهم. انتم ولاد كلمه اغلبيتكم ولاد كلمه. دونك القيمه المضافه الحقيقيه راح تكون من طرف ولاد كلمه. اليونيفرسيتي اليوم راح تخرج دي بروفي ما شاء الله شهادات. دونك التكوين والشغل العالمي يونيفرسيلمون سي با لا فونكسيون بوبليك سي با لي زونتربريز ايكونوميك كواكو هما لي زونتربريز يوظفوا كذا راح تكون عندك خبره ولكن الهدف انه تخلقوا انتم الثروه القيمه المضافه عن طريق استحداث المؤسسات بتاعكم. انتم راح تكون عندكم فالور صح سي فري صعيبه الفكره اللي نحن نوصلوها. راح نسامبليفي لو لونغاج باش نبدلوا المايند سيت. راح يكون الذهنيه تتبدل. اسك المؤسسات الناشئه يونيفرسالمون راح نبسيطي ان اكزومبل. واش احسن اكزومبل على مؤسسه ناشئه شكون يعطينا؟ اللي راكم جيماجين كامل راكم في لي ريزو سوسيو راكم مندمجين متبعين. احسن مثال على مؤسسه ناشئه اعطيني احسن مثال. ياسير فيسبوك اوبر واتساب علي بابا زيد امازون بارفي اير بي ام بي تسلا. احسن مثال اللي كان مع الازمه تاع كوفيد شكون هو؟ زوم اكسيلون جوميا. احسن مثال اللي لبا اون باتير غطى بور لا سيكوريتي سانيتير شكون هما اللي داروا الحل اليوم؟ لا دون دومين بيوميديكال بيوتكنولوجي سي لو فاكسان تري بيان. سي اون ستارت اب اسمها بيونتك. سي ان كوبل المون دوريجين تيرك. عندهم بوتي ستارت اب خلقوا الفاكسان اللي باعوا اليوم لو جروب جايون فارما لي بيج فارما اللي هو فايزر. ستارت اب خلقت ان فاكسان اليوم الشيفر دافير تاعهم اكثر من 120 مليار دولار. هذا هو القيمه المضافه الحقيقيه. صدقوني اليوم كي نتكلم معاكم افيك ايموسيون باسكو انا ثاني راني قريب من الطلبه بزاف. الصندوق اليوم راح ندير لكم بوتيت بريزونطاسيون يعني باش تاخذوا نبدا. حبيت نزرع فيكم روح المقاولاتيه ولا لا كرياسيون. انا لا ميسيون تاعي هو انجكتي دي زون بوزيتيف الموجات ايجابيه. هذا هو الهدف. Parce qu'après avoir tout oublié, ce qui vous reste, ce qui va rester dans votre tête, c'est pas ma présentation, هما الكلمات اللي راح يأثروا فيكم واللي راح يحمسوكم باش تكونوا تنطلقوا. اسكو راكم قابلين نبدا معاكم المحاضرة؟ سي فري؟ شكون اللي كانوا قبل حابين الشغل؟ بدلتوا رايكم؟ كواكو يبقى الشغل توجور يبقى الشغل. دونك وطريقة انه ندخلوا بها نعم. دونك اليوم الصندوق الجزائري لتنمية المؤسسات الناشئة جاري ستارت قوة أي بلد باش تقاس على sa capacité de produire de l'innovation الابتكار والمعرفة. رئيس الجمهورية من تحت الوزارة مكلفة باقتصاد المعرفة والمؤسسات الناشئة l'économie de la connaissance.
لا كونيسونس. حنا اليوم الاستثمار تاعنا الحقيقي هو في الراس مال البشري، فكره لا نشترط لا السن وما نشترطوش ديبلوم. كاين معنا ديزونيفرسيتي باشولي وكاين اللي ماهوش عندهم الباك ولكن عنده فكره احسن من يكون ديبلومي. باسكو ديبلومي اليوم راح نكونوا نشوفوا روحنا عندنا شهاده وبعد نقولوا ما عندناش الشغل ما وفقناش للشغل، ولكن لازم احنا نعملوا باش نخدموا اكثر وقت. دونك نقدروا اترافير لا بريزونطاسيون تاعنا راح نبدا سريعه على الفون. Algérie ستارت اب دونك مستحدث كما قلت لكم مؤخرا من طرف سيد رئيس الجمهوريه اللي عنده نظره استشرافيه واللي احس نشعر بحجم المسؤوليه. منين جوز سي بون لا Next segment, huh? C'est bon. Donc, Algérie Startup créé en 2020. C'est le fruit entre le ministère des startups et les ciments publics. Donc, هو ثمار بين 6 بنوك عموميه ووزاره مؤسسات النشأة واقتصاد المعرفه نشأت هذا لا سوسيتي. سي اون سوسيتي لا فورم تاعها الطبيعه القانونيه سوسيتي بار اكسيون ذات اسهم ماشي فينونسمون كلاسيك وين ان فون ديتا ولا عندنا دوتاسيون ديتا. دونك الطريقه هي سي اون سوسيتي ريجي بار لا لوا 1106. دونك سوسيتي شركه استثمار راس مال استثمار. دونك أنا بريفون مبنيه دونك سبيسيالمون هذا الفون خصيصا من اجل تمويل المؤسسات الناشئه والمشاريع المبتكره لي ستارت اب لي بروجي انوفون. نوز اكسيونير شكون تعرفوهم هذو لي اكسيونير لي سي بون بوبليك هذو 6 بنوك عموميه اللي انشئوا هذه المؤسسه كصندوق استثماري. عندنا في راسه 1.2 مليار دينار كراس مال. هذا سكون ابل لو كابيتال دو ديماراج. لي فالور تاعنا اليوم راكم تشوفوا فيهم القيم تاعنا هي الشفافيه، لونجاجمون، التنوع، الانتيغريتي اي لا ترونسبارونس. حنا اليوم لا ديتيرميناسيون ليكيب علاش نقولوا هنا هاد لي فالور تاعنا درناهم متداخلين باش يكونوا نفس القيم اللي راح نشاركوهم، نفس القيم اللي راح تجيو بهم بالافكار تاعكم وتكونوا حاملين المشاريع تاعكم وراح يكونوا عندكم تواصل افيك نو زيكيب. لي كونديسيون ديليجيبيليتي شكون هما باش تكون عندكم الحق باش تتواصلوا مع الصندوق ولا تطلبوا التمويل؟ هو اللجنه الوطنيه اللي تمنع علامه مؤسسه ناشئه او مشروع مبتكر. دونك تتمثل من 9 قطاعات وزاريه يترأسها السيد الوزير. عندكم سيكري سامبل www.startup.dz يكون عندكم مشروع بدون اي بيروقراطيه بدون اي موعد مسبق. دير سامبلومون انسكريبسيون تاعك تعمل فورميلا سواء تكون مؤسسه ناشئه كيكزيستي عندك انصار ولا بيرسون فيزيك ولا عندك مشروع فكره. جيماجين لا عاده لي ستارت اب ستبوني باللي تنشا في الميليو ايستيديون تاع مع الطلبه سواء في القسم سواء شكون ما فيك ما عندوش ريزو سوسيو ما عندوش حتى فكره. انا اليوم راني اكثر من 500 واحد راهم اكثر من 800 واحد يحصلوا على اللاباك صدقوني في كل القطاعات. دونك باش تجيو للصندوق باش تقدر تكون عندكم الصفه تكلموا لازم تحصلوا على العلامه اي من اللجنه الوطنيه. واللجنه الوطنيه اون فوا دوسي كومبلي 15 جور يديروا سيجيو ويريبونديو لكم على المشروع تاعكم مقبول او اجوري ولا مرفوض. لو مود دو فينونسمون تاعنا حنا طرق التمويل تاعنا عكس الطرق التقليديه. شكون هي الطرق التقليديه والكلاسيكيه للتمويل اللي تعرفوها؟ البنوك وكالات الدعم شكرا للديسبوزيتيف كلاسيك. هذا هو التمويل. حنا عكس الطرق التقليديه. دونك حنا
حنا نستثمروا في الشركه. دونك اون بريز دو بارتيسيباسيون اللي هي ندخلوا في راس مال الشركه اللي بها هذه مقاربه راس مال المخاطر. حنا ريسكي ان كابيتال سون ولدي كابيتال ريسكر. كابيتال ريسكر هو يخاطر براس ماله ماشي يقمر به يعني يرميه ولكن يبرون لو ريسك بعد دراسه المخاطر. انواع المخاطر عندنا دي ريسك ريغلومونتير ريسك تكنولوجي تسمى القانونيه تاع لي زوتوريزاسيون ريسك كوميرسيال ريسك كونكورونسيال تاع المنافسه. هذو هما اللي درسوا المخاطر باش بعد نعطيوكم الموافقه. دونك لا بريز دو بارتيسيباسيون فهمتوا باللي لازم يكون عندكم لا بونك مبنيه على مبدا القرض انها تسلف دراهم تبقى عنده كالندري وين يكون عندي شون دي رومبورسمون وعنده كاين رونديفو خداش رومبورسي دراهم. حنا سي نوتر سوسيتي لو كابيتال انفستيسور دونك لا سوسيتي كومون. دونك نتا نواصلوا نوتر بروسيس نسامبليفي دونك الشيما. دونك حنا اون فوا تدي لابيل عندك الرقم تاع لابيل تدخل A7.dz لا بلاتفورم دير التسجيل تاعنا يكون عندك اون نوتيفيكاسيون يجيك ان ميل وين يقول لك فوتر انسكريبسيون افيك سوسي. راح يكون عندك تواصل مع شارجي دافير يرفد التليفون يكون تواصل مباشره. دونك ما كان عندنا حتى بيروقراطيه ما كان حتى موعد يعطيك الموعد نتاعك قداش راح تكون عنده لا فيزيو كونفيرونس باسكو ماشي شرط حضوري انك تجي تدي رونديفو ولا تحضر. فيزيو كونفيرونس عندنا 58 ولايه تواصلوا معاهم فيزيو كول بار واتساب بار زوم كذا. راح يكون بريزونطاسيون تاع المشروع. عاده ما نبداوش وقت كبير في اول لقاء هو 12 13 15 دقيقه ماكسيموم يعطينا فكره عن المشروع. المشروع تاعنا عندنا البيزنس موديل تاعو في اللابيل. دونك هنا تبدا لا بريز دو كونتاكت مع صاحب المشروع. النقطه الثانيه لونتروتيان. هذه اللي قلنا لونتروتيان راح يكون حوار ديسكسيون مع صاحب المشروع بريزونتي لنا. اي واحد عنده فكره يجي بريزونتي لنا المشروع نتاعو. ليتيود هنا تبدا ليتيود دراسه المشروع اللي كنت تكلمت لكم عليه. دراسه المشروع من الجوال باسكو اي واحد عنده فكره تقدر تكون اول ريسك انه الفكره تاعو غير قابله للتحقيق. لماذا؟ باغ اكزومبل ان ريسك ريغلومونتير اللي تحتاج اوتوريزاسيون ولا القانون يتعارض او لي بروسيدور ما يتوافقوش. هذا من الاول بعد نقولوا المشروع جيد وكذا ولكن ما يكونش عندنا ريسك تكنولوجي. ريسك تكنولوجي une plateforme, une solution. Les startups, ce n'est pas uniquement les solutions technologiques. Nous, les secteurs d'activité, دون استثناء. Donc, risque technologique, risque commercial. Nous, أول حاجة واحد يكون عنده فكرة وشنو هي؟ هو يحمس على السوق. على واش نقولوا ستارت اب حنا؟ une start up c'est quoi? Elle répond à une problématique. تجاوب على إشكالية. هي إشكالية واش؟ un besoin. كاين طالب في السوق ولا راح يخلق لو besoin. كما كلمة مدام قبيل لي زوبورتينيتي اليوم يخليك تفكروا. اليوم عندكم طلبة جيماجين الابتكار ليس الاختراع ابتكار انوفي كيك شوز. شوف ان موديل بيزنس موديل ناشئ في اليابان ناشئ في الدول الافريقيه. على ريفيرونس تاعنا الدول الافريقيه اللي راهم ينافسوا الدول الغربيه في الابتكار. دونك تشوف ان موديل بيزنس موديل باغ اكزومبل نعم سيتيو نيمبورت كال اكزومبل يعطونا قطاع باغ اكزومبل le transport par exemple اليوم نشوفوا قطاع ترونسبور اللي راهو قطاع مهم وحساس وفيتال. اليوم باش تروح انت دير الترونسبور تيكي تاعك تروح تشري البيس تيكي وكذا وتروح ديبلاسي تخص الوقت وترفد الطاكسي وتدي الكوزا يوصلك. اليوم الاينوجيستيك اليوم التواصل مع ريزرفاسيون اون لين عن بعد والبايمون اون لين باغ اكزومبل اللي داروها حقيقه ديسرابتور. زيد اوبتي شارج دوز دو فخار فوالا على سيتي كوميرسيال. هذا عندنا ان بارتنير اليوم اللي تذكر طريقه لي كاميون ترونسبورتور باغ اكزومبل. كاين كاميون ترونسبورتور يروح الاليزي ويرجع فارغ. هو دار نموذج اقتصادي جديد. هذا صاحب الشاحنه هذا هو يدي الشاحنه الاليزي ويدي السلعه تاعو مع باش 100 دينار 110 مليون كذا. الرتور يجي فارغ دار بلاتفورم يسجلوا الناس. واحد اللي راح جاي اليزي عنده سلعه ولا عنده ديميراجمون يعرف باللي الشاحنه اللي وصلت السلعه في اليزي راهي راجعه فارغه يجي بنصف التكاليف. هي راجعه فارغه. ها هو الطاقه واليوم راهو كوميرسياليزي هذا البرودوي. زيدوا عطيني واحد اخر كوفواتير عطيني نوتر سيكتور داكتيفيتي. انا
لاكواكولتور اكزاكتومون لاكواكولتور تربيه مائيه لي كولي لو ترونسبور اوسي على بالي القطاعات مهمه وعديده من بعد نرجعوا لها. لا فاليداسيون دو بروجي نهار نقتنع بالمشروع تاعنا انا مستثمر انا فون دانفستيسمون مستثمر عباره عن تاجر. اليوم كي تقنعني بالمشروع تاعك نفس الشيء كيما يكون عندك واحد وزاره تاعك بارون تاعك حابين ديروا باغ اكزومبل اي اكتيفيتي صغيره شنو هي؟ بيرو طابا صالون دو كوسميتيك بوطي زيدوا سميو لي سوبر يا اخي ما عندكش فلوس عندك فكره تقنعوا باللي المشروع تاعنا يربح وكذا نفس الشيء تقنعني باللي المشروع تاعك يربح نقدر نمشي معك في التواصل. دونك كي فاليدي الكوميتي تاعنا باللي المشروع مقتنعين به راح توصل عمليه لا سيناتور دي باك هو ميثاق الشركاء فيها التزامات فيها حقوق وين نجيكيو لي فون وفيها هذيك الساعه طريقه العمل تاعنا. هذه هي طريقه لا نيسونس تاعنا وبمده زمنيه محدوده. انا الاستثمار تاعي ما قعدش معك افي في الشركه تاعك. احنا الاتفاق تاعنا عاده نقولوا 5 سنوات نقعد معك 5 سنوات في الشركه واذا انت شاطر تقدر تخرج لي لو بليتو بوسيبل. واحد استهدف نقولوا دخل معك شريك في الحانوت اليوم تحب انت الحانوت تاعك شفت روحك شاطر وقدرت تعطيك 100 مليون في العام الثاني عام الثالث تقول فوالا هاي 100 مليون تاعك ونعطيك اون بلي فاليو قيمه على حساب راس مال الشركه. احنا نكونوا راس مال الشركه ونيغوسيو لو بورسونتاج. هذيك الساعه سيتي ما ندخلوش لا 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 بروسيس هذا من بعد نتكليكيها فوالا. ومن بعد الاتفاق الميز اون بلاص دو لا سوسيتي هنا يكون الانشاء تاع لا ريلاسيون تاعنا هنا لو مونتاج نروحوا للموظف نديروا سواء تغيير الطبيعه القانونيه تكون تاع مسار باغ اكزومبل تكون عندك سوسيتي دو ترونسبور تجي عندي فون تقنعني المشروع تاعك نديروا لا ميزون بلاص باش نديروا ادراج شريك جديد اللي هو الصندوق ريفيرونس ويبدا سواء عندنا دو تيب سواء نغيروا الطبيعه القانونيه عندك صار لا فيرسيون فيزيك ولا نديروا ان نوفو مونتاج اون نوفيل سوسيتي نكريوها زيرو مع بعض. واخر محطه هي الخروج. دونك الخروج سي اون في كومون مارياج اي ديفورس. ديفورس الاميابل عاده يكون افيك دي ديفيدوند وين يكون عندنا مداخل. فوالا لي زوبجيكتيف تاعنا من هذا الصندوق من هذا الفون ديفلوبي ليكو سيستيم تعزيز النظام البيئي. اليوم احنا النظام البيئي لاحظتوا اول المعيقات لا بريمير كونتران هي التمويل. اليوم تروح تتكلم مع بنك بدون جارونتي بدون ليبوتيك وهذوك ما يتكلمش معك دوسي ثقيل كذا. احنا ليكو سيستيم اللي ستارت بارتو دون لو موند سكون ابل لي لوفي دو فون. لي لوفي دو فون هما الناس صناديق استثماريه. اليوم اذا كنا احنا اول صندوق استثماري في الجزائر يدل على شيء لي بوفوار بوبليك عن طريق راس مال مخاطر قلت ان فون بوبليك كي برون لو ريسك بوركوا با لي زانفستيسور بريفي. علاش ما يكونش مستثمرين بريفي كابيتال فانتر بيزنس انجلز هما المستثمرين ملكيين اليوم يجيو كاين دي زون دافير يجيو يشتركوا ويستثمروا في شركه ناشئه ديناميزي ليكونومي ناسيونال فيا لينوفاسيون. اليوم باش نحركوا الاقتصاد الوطني عن طريق الابتكار واقتصاد معرفه. وزامي سيتي دي زيكزومبل اليوم واتساب اليوم هذا الواد تونس اليوم ياسر اليوم في 4 سنوات احسن نموذج اليوم دار لوفي فون على الانترناسيونال. هذه المحطه الاولى برك احنا لو فون كاين محطات ثانويه فاسيليتي راتيو فينونسمون. احنا نسهلوا راتيو فينونسمون. شكون منكم كان يتكلم مع الدكتور اصعب حاجه عندكم تقولوا باللي الفينونسمون الوغ في الدوره العاديه في حياه اي مؤسسه اخر حاجه هي الفينونسمون. الدوره راهي عكسيه معكوسه باور اوف موني سي فري بلا شي دراهم ما نديرو حتى حاجه بس كي يكون عندك فكره اي واحد يجي يستثمر معك. دونك حنا فاسيليتيو لو فينونسمون مادام عندكم اشكال فينونسمون وعندك فكره حنا نعطيكم لو فينونسمون. انسكري لا ستارت اب دون زي تراجيكتوار دو كرواسونس بيراسيك. واخا خصوصيه لا ستارت اب هو النمو السريع. لا ستارت اب الخاصيه تاعها بين مؤسسات متوسطه وصغيره. المؤسسه هذه عندها 5 موظفين 10 كذا عندها الماكينه تاعها تخدم شي ضافه 100 مليون مليار كذا وفقط وتوقف. لا ستارت اب قوه الانتشار السريع والنمو السريع. النمو السريع راهي تبان بالخف كيما الان لا ديموند ولا الانتشار تاع الولايات كامله ومن بعد 5 ولايات ومن بعد 20 ولايه ومن بعد القطر الوطني ومن بعد الى الدول على شان مونديال. سي لا ستارت اب. لا ستارت اب لازم اوتسايد لو مايند سيت يتبدل. دونك نخرج من لا زون دو كونفور انه عندي صالير وسي بون راني بيان نخرج العالميه
دونك النقطه كري لا ستارت اب ابرايت سبورتيف فوالا نتكلم لكم حنا الهدف تاعنا ريدوير لا فاكتور دو لامبورتاسيون من بين الشركات اليوم اللي راهي تساهم. عندنا نعطيكم بعض السيكتور داكتيفيتي اللي راهم يساهموا فعلا في تخفيض فاتور الاستيراد بما فيها اويل اند غاز دي سوليسيون. رياليزي لا بلي فاليو لور دو لا سيسيون دي بارتيسيباسيون. صافي ديال حنا نستثمر معاك كمستثمر اليوم وقفت معاك في وقت الشركه حتى انت نهار تجي تخرج ترد لي الجميل تاعك شنو هي القيمه هذيك اللي دخلت معاك استثمرت فيها تعطيني بلي فاليو على تعطي لي الفلوس تاعي وتعطيني المصروف تاعك تقول لي بارك الله فيك. هذا هو البرانسيب تاعنا. وحنا راس المال المخاطر كاين حالتين سواء ننجحوا سواء اون برون لو ريسك. نقدروا ما ننجحوش نسمع شكون انا اللي يقول لك ما تنجحش هو لو كابيتال انفستيسمون باسكو اوبر ميكانيزم ما تنجحش راح تكون الطرق اللي نعرفوها البروسيس بور ريكيبيري لارجون تاعو اللي ما نتكلموش عليها احنا اليوم في الايجابيه. واضح راني واضح سي بون. دونك سو كو نو اوفرون ا نو بارتنير حنا يا با كو فينونسمون حنا ما كانش الا التمويل. حنا واش كاين هنا واش خراب un réseau de professionnels fort et un carnet d'adresses diversifié. parce qu'على واش التمويل الكلاسيكي يعتمد على يعطيك القرض وخلاص ينساك والمعدل ونبقى تردوا الفلوس ولا يبعث لك اللي يجي يطبطب عليك الدار هذاك واسمه الويسي. فوالا تعرفوه الويسي. دونك حنا ما عندناش هذيك ديجا راح تكون عندك اون اسيورونس عندك ان بارتنير. حنا نستنى الشريك ما سمناش لا دات برا. دونك حنا يا با كو الفينونسمون ما كاينش غير التمويل. حنا عندنا كارني دادريس ان فون دانفستيسمون عباره عن قوه شبكه العلاقات في جميع الميادين. انا كومبانيمون ادابتي. حنا نديروا المرافقه. حنا ما نعطيولكش الفلوس ونخليوك. نعطيوك الفلوس وعندنا ستركتور تدخل لو مارياج تبدا العلاقه يبدا لنا كومبانيمون عندنا روبورتين مونسيوال تريمستريال سيمستريال انيوال نتبعوكم. عندنا une plateforme où تنجكتي لي دوني تاعك وعندنا لي تي بي اي لي انديكاتور دو بيرفورمانس نعرفوا كل راهم نقاط ضعف ونقاط قوه نديروا التكوين نديروا المرافقه. عندنا لي كونساي دو جيستيون اون اورغانيزاسيون. حنا في كل القطاعات لازم نادابتيو. اليوم ما عندناش قطاع واحد ترونسبور ولا لا سونتي ولا كذا. عندنا حاليا اكثر من 20 قطاع. Une expertise dans plusieurs secteurs d'activité. من موالي الغاز عندنا خبراء يتواصلوا معاهم في تربيه المائيات في الترونسبور في لا سونتي. سي نوتر ريزو بروفيسيونال. عندنا هدف واحد هو انه تنشئ مؤسسه ناشئه. دونك هذا صاحب مؤسسه ناشئه عنده خيارين اما ينجح واما ينجح. دونك بدون هادو ما عندوش حاجه حل وحده. علاش نقول لكم هكذا؟ باش تكون لا موتيفاسيون. حنا لا ستارت اب هذه شركاء فيها. اليوم هذا صاحب المؤسسه الناشئه اذا ما نجحش لماذا؟ لاسباب واش نقولوا؟ اسباب ريسك تكنولوجيك. جات تكنولوجيا جديده بدلت البيزنس موديل تاعو. ريسك كوميرسيال ما لقاش المارشي ولا السوق تبدل. ولا ريسك كونكورونسيال منافسه دخلت عليه. ولا ريسك ريغلومونتير خرجوا قوانين ولكن ما عندكش الدواء انك باش تنجح. على ان توظف كل المجهودات نتاعك باش تنجح. الستارت اب عاده يخدموا 75% من الوقت نتاعهم في ستارت اب حتى ينجح. باسكو العام الاول والثاني هذاك هو احسن عام تاع لا كرواسونس. اي دي كومبيتونس ترانسفيرسال يونيك. حنا ثاني لو فون تاعنا راكم تسمعوا الاسم تاعو كبير وتشوفوا باللي صندوق وطني. حنا ثاني اون مود ستارت اب. ما عندناش حنا بوكو دو بيرسونيل كيما راكم تخيلوا. small team mais efficacité chacun avec son domaine de compétence. Voilà nos chiffres. Donc راح نعطيكم نبدا. عندنا اليوم منذ لا ليسونس تاع الفون شفنا اكثر 277 حال مشروع اللي رانا تواصلنا معهم ودرنا معهم لي ريونيون وسمعنا المشروع تاعهم. ثم دراسه يعني لا ريسبسيون 102 demande de financement. ثم دراسه 86 مشروع. التكفل ب 5 عندنا اليوم لا بريزون شارج 65 مشروع وعندنا 38 بارتناريا كونكريتيزي ديجا راهم المونتاج. نون بورتفاي ديجا عندنا اليوم انجاجمون 470 مليون دو دينار. عندنا 18 ولايه ديجا رانا درنا تغطيه تاعها. 19 سيكتور داكتيفيتي 20 بروجي راهم ديجا اون اكتيفيتي
و10 بروجي نوفون كونكريتيزي كانوا مشروع مبتكر تحولوا الى مؤسسه ناشئه. هذا مونتاج منذ جونفي. حنا كان المونتاج تاعنا الاعلان في نهايه في اكتوبر 2020 صرا المونتاج حنا درنا ان اورغانيزم نوفو صرا المونتاج دو لا سوسيتي. جونفي كنا اوبيراسيونيل كوميتي طابيليزاسيون هذا اللجنه الوطنيه دار لا سيريموني لا ريميز تاع لي لابيل الاولين 11 تاع الصباح كملوا ساعه من بعد درنا اول لجنه مع 13 حاملين مشروع وتم اختيار 5 الاوائل في ظرف 15 يوم. دونك هم لي سيكتور داكتيفيتي واش عندنا؟ عندنا الاي كوميرس، عندنا السيرفيس، عندنا لو ترونسبور لي لوجيستيك، عندنا لي فينتك. شكون يعرف لي فينتك؟ هما لي سوليسيون الحلول الذكيه بالنسبه للقطاع الماليه والانسورتاك بالنسبه للتامين. عندنا لي سونتي والفارما، عندنا لي ليرنينغ لي بلاتفورم دو كونيسونس والتكوين، عندنا الفارماسيوتيك اللي راهم معنا، عندنا الكلاود ساس، عندنا ليديوكيشن تكنولوجي، عندنا جو دي لوازير كما المره اللي فاتت قالوا لي جو دي لوازير تاع الالعاب. تعرفوا عندكم فكره عن الالعاب شحال المارشي مونديال؟ حنا هذوما القطاعات اللي لازم نعطيوهم اهميه. اكثر من 150 مليار دولار لو مارشي مونديال بلا ما نتكلموا عن الفارما. عندنا الجرين تاك الحلول الذكيه بالنسبه للزراعه، وهذه اللي نشجع توصيف للمنطقه ثاني اليوم راح تقدر تكون حلول ذكيه. عندنا الانتيليجنس ارتيفيسيال. بالمناسبه راح نعطيكم حماس لي 3 ستارت اب اللي كرمهم رئيس الجمهوريه يا 2 سمان. لي 3 بارتنير هما لي 3 ستارت اب سي دي بارتنير تاع لو فون تاعنا. عندنا في الانتيليجنس ارتيفيسيال الذكاء الاصطناعي، وعندنا في الروبوتيك، وعندنا في الاندستري نيميريك. دونك نتكلم لكم على الانتيليجنس ارتيفيسيال. عندنا الكترونيك لي كومبوزون اللي يخدموا حقيقه. عندنا في الاندستري، عندنا في البارافارماسيوتيك، عندنا الروبوتيك، عندنا لا جيوماتيزاسيون والديجيتاليزاسيون، عندنا البي دي بي. هذا البي دي بي تاع البناء بتاعنا واحد خدم لا بريك انتيليجون، اون بريك موديل بريك تركب باغ اكزومبل الى انوفي اون بريك المونتاج تبني الدار تاعك في 15 يوم. هذا بالنسبه للانتيليجنس ارتيفيسيال. او الفريق نتاعنا فريق شاب زاد تعزز التقني. فوالا دونك بور فينير لا سير ديبلوا لينرجي تاعها كامل بور اكومباني لي زونتربريز Flinova innovante هذا portant haut les couleurs de l'Algérie dans leurs projets et les ambitions. حنا اليوم طموحين هذو لي زونتربريز هذو حنا اليوم نرافقوهم. بالنسبه للانتيليجنس ارتيفيسيال اللي كان رئيس الجمهوريه نعطيكم معلومه انه لو بروجي تاعو دار اوتو درايفر ان كابتور كيما لي فواتور المون اللي ديتيكتي لي زوبستاكل. الكاميرا تشوف ديتيكتي لي زوبستاكل صوني بور دير بلابا وديتيكتيك الموفمون اذا راك نعسان ولا حاجه نبهك. هذا اون بروميي حاجه ماشي جديده. الحاجه الجديده في الابتكار انه يبرون الكونترول على الفيكول كيما تكونش ردة الفعل خلال ثانيه او ثانيتين، كيما تكونش ردة الفعل يبرون الكونترول يولي السياقه اوتوماتيكيه. هذا صاحب المشروع بالولايه الداخليه. لو بروجي تاعو لا بوستي في بلاتفورم انترناسيونال وقبلوا له المشروع تاعو باش يبريزونتيه في لاس فيغاس في 22 جونفي بور لو كونت دو تسلا. هذا راح يبريزونتي المشروع تاعو تسلا وين يكونوا حاضرين. دونك حنا النجاح تاعنا غير البروجي تاعو يشوفوه يسمعوه تسمى نجحنا. حنا نضربوا موعد ان شاء الله للمؤسسات الناشئه. نقدر نقولوا بالامبيسيون تاعي انا طموح الموعد تاعنا على 3 سنوات ان شاء الله. ديري فيديو من فضلك يا الاستاذ سيفو بلي راح نخدم فيديو اللي كان لنا لا كونفيرونس بين السنويه درنا لا كونفيرونس دو بريس بمناسبه المشروع تاعنا عن الاعلان الرسمي. سي بون لونسي لهم لا فيديو من بعد باش تفضل. بمناسبه مرور سنه عن الاعلان الرسمي لانشاء احجار ستارت اب فان والصندوق الجزائري لتمويل المؤسسات الناشئه، فخورين اليوم بتقديم تجربه شركائنا لابراز القيمه المضافه الحقيقيه لهذه الشركه. Nous sommes spécialisés dans tout ce qui est 3D. 3D is our business. On a créé une application mobile qui aide à la recherche des médicaments, la recherche de dons de sang, les médicaments, les dons de médicaments. Et je suis cofondateur d'une start-up qui s'appelle Opticharge, une start-up spécialisée dans la e-logistique. Donc
dans la digitalisation de la logistique. سنة بعد إنشاء صندوق وطني لتمويل شركة نشاء عبر صرف الفند، الحمد لله مرينا من الفكرة إلى الصندوق المجسد على أرض الواقع، واليوم نستقبل بكثير من الأمل وطموح تطور هذا الصندوق وتلبيته لجميع عملية التمويل تخص شركة نشاء الجزائرية. حيث يمثل الصندوق الجزائري لتمويل المؤسسات الناجعة أحد الركائز الأساسية لبروز نظام بيئي ملائم لإنجاح هذه المؤسسات من خلال تشجيع مقاربة رأس مال المخاطر وكذلك الاستثمار في مختلف القطاعات لا سيما تلك المبنية على التكنولوجيا، الابتكار والمعرفة. Même l'équipe, nous avons été très bien reçus. Le contact à n'importe quel moment est toujours accessible. Vraiment, c'est nos partenaires. Depuis le premier jour, on les a sentis très partenaires. On n'a pas senti qu'on est dans une agence qui va la banque. Hormis le fait qu'on a trouvé de la réceptivité, on a trouvé de la profondeur. Donc, il y avait des gens qui avaient la capacité de comprendre ce qu'on est en train de proposer. Comme je l'ai dit tout à l'heure, le partenariat avec l'ASF nous permet au-delà du financement, d'avoir un gage de représentabilité au niveau national et international. اليوم أقولها بصراحة أنني أفتخر بانتمائي لهذه العائلة التي لا تمثل إلا عينة من طاقات شبانية جزائرية واعية، وافتخر أيضا بأن يكون الصندوق شريكا فعالا من خلال التمويل والمرافقة من أجل تحقيق طموحات وأحلام هذه الطاقات. معكم صندوق معي من الجزائر العاصمة. علاء محمد من ولاية بونرداز. Bonjour, c'est Dr Hassan Jalal, je suis docteur en pharmacie, je viens de Mascara. نحن اسماعيل مخترع ومؤسس شركة صار إيران بلس. Fabdullah Ben Issa, je suis cofondateur d'une start-up qui s'appelle T-Charge. Madame Lady Manal, j'ai 28 ans, née à Bouéra. Madame Gala Fariel, je suis d'origine de BDA. لسه مصطفى 42 سنة من ولاية كارث. Yasmine Hachmi, membre de l'équipe technologie d'Alger. Je suis médical, je suis le dirigeant de la société Antares, ingénierie et innovation. ونتمنى كذلك يكون فريق ISF المزيد من التألق والتوفيق. شكرا. دونك درنا بتي تيموانياج اللي كان شامبيون. بالمناسبه هذا الاخ اللي دخل انوفاسيون اونتاراس راه يخدم لو بروميي كونسونتراتور اون الجيري، راهو في لا فاز دومولوغاسيون مع ميساب لاندستري فارماسيوتيك. دونك نشجعكم ان شاء الله نشوفكم عن قريب في لي بروجي تاعكم. نيزيتي با كونتاكتي، الابواب مفتوحه. راح نقول لكم بالتوفيق، ما نشكش في القدرات تاعكم. نحبكم الانطلاقه الحقيقيه نتاعكم اليوم في الافكار، بقاو دراسه مقارنه. الشرط ليس الشرط تكون عندك دبلوم جامعي. عندي ناس عصاميين اللي اليوم راهم عندهم مشاريع تاعهم، التمويل والمرافقه حقيقيه. ثقوا في القدرات نتاعكم وراح تلقاو كل الدعم والمرافقه. شكرا. أشكر السيد حفلري لأنه من أول اتصالي به كان مرحب بالفكرة ورغم انشغالاته كان حاضر معنا. شكرا مداخلة قيمة. J'invite les étudiants, pardon, parce que vous pouvez me poser vos questions à M. Haftari. Il faut saisir la chance que vous avez d'avoir avec nous Lyon. Il y a un des acteurs les plus importants de l'écosystème entrepreneurial. La question qu'a été oui, donc vous pourrez poser vos questions tout à l'heure. Donc en son fondateur, on invite M. Batouche de la Bourse d'Alger qui a remarqué dans sa conférence. J'invite les étudiants donc à prendre note de leurs questions. On fera une séance de débat de tout à l'heure. السلام عليكم. سيدات والولايات الكريمة، سيدات والسادة الحضور، السلام عليكم. أنا جد سعيد بالحضور والمشاركة في هذا اللقاء ممثلا لبورصة الجزائر. أولا وقبل كل شيء نشكر
القائمين على جامعة غالمان وبالأخص الأساتذة اللي بادروا بتنظيم هذا اللقاء. نعتبر الجامعة كشريك وفاعل أساسي في مناقشة وتكلم عن كل القضايا اللي تمس المؤسسة الجزائرية وتمس الاقتصاد الجزائري. دونك النظام المقاولاتي في الجزائر او النظام المحيط بالمؤسسة الجزائرية، نعرف الكل اللي التمويل سي لو نير دو لا التمويل هي الهدف الاساسي للمؤسسه الجزائريه، والهدف الاساسي اللي يخلي المؤسسه الجزائريه تقوم بالمشاريع تاعها وتحقق المشروعات تاعها. دونك M. Haftari a expliqué l'un des moyens de financement qu'elle dispose de l'entreprise algérienne. Et بدوري كذلك راح نشرح طريقة أخرى للتمويل المؤسسة الجزائرية، وهي طريقة التمويل عن طريق السوق أو التمويل عن طريق البورصة. البورصة هي ليست عبارة عن c'est pas un organisme qui finance, c'est pas un organisme qui prend des participations, mais عبارة عن سوق مالي، عبارة عن ساحة مالية اللي فيها الكثير من المتدخلين. بورصة الجزائر هي حديث النشأة، أسست بموجب المرسوم التشريعي 93 donc c'est le décret qui a mis en place les intervenants du marché. البورصة عبارة عن سوق مالي يتم عرض فيه الأسهم والسندات، لأن الشركة يتم تمويلها عن طريق الأسهم اللي عبارة سي دي تيتر دو كابيتال، une prise de participation أو دي تيتر دو كريونس اللي هي عبارة عن دين، c'est une dette. Donc dans ce marché on trouve des titres qui sont échangés entre des investisseurs et en même temps l'entreprise pourra se financer via la bourse. Donc المؤسسة تقدر تمول نفسها عن طريق طرح أسهم أو سندات في السوق المالي. تعطي البورصة أو الساحة المالية فرصتين، الفرصة الأولى هي للشركات للتمويل، والفرصة الثانية أو الطريقة الثانية هي طريقة الاستثمار. اي مدخر ولا اي شركه اللي عندها فائض في الادخار وتحوس كيفاش تستثمر باش تدخل مداخيل تقدر تستثمرها في السوق المالي. Donc je disais que la bourse c'est pas un organisme, c'est un système, c'est un marché qui fait appel à plusieurs intervenants. Et dans ce marché, puisqu'il s'agit d'un secteur stratégique, il y a كاين ادخار تاع المستثمرين وكاين كذلك أسهم وسندات الشركات اللي يتم تداولها في هذه البورصة. Ce secteur est protégé par une autorité de régulation. L'autorité de régulation de la bourse هي لجنة تنظيم ومراقبة عمليات البورصة. C'est le gendarme de la bourse. Dans tous les marchés boursiers, dans toutes les places financières, il y a toujours une autorité de régulation qui protège et تحمي المتدخلين في هذه السوق. l'autorité de régulation هي عبارة عن سلطة تنظيمية تقوم بأولا la réglementation, elle réglemente l'activité boursière et l'ensemble des intervenants de la bourse. تراقب surveille les opérations boursières. تعطي الاعتماد للوسطاء المتعاملين في السوق، وكذلك تعطي تأشيرة. Donc elle donne des visas pour les entreprises qui ont un visa se financer via la bourse. الشركات اللي عندها مشاريع وحبت تمولها عن طريق البورصة. المتدخل الثاني هي شركة السير البورصية. أي سوق كاين شركة اللي تنظم هذه السوق وتنظم السير تاعها. شركة السير البورصية la société de gestion de la bourse des valeurs, c'est une société par action. Le capital تاعها est détenu par les intermédiaires en opération de bourse. الوسطاء في عملية البورصة اللي هما اللي عندهم حصرية
بيع وشراء الاسهم المتداوله في السوق. المتدخل الثالث هي l'intermédiaire opération de bourse الوسيط في عمل البورصه. لانه الشركه تحوس على التمويل عن طريق البورصه لازم تفوت على الوسيط في عمل البورصه. وكذلك المستثمر اللي يحب يشري ولا يبيع اسهم البورصه ما يقدرش il peut pas investir lui-même, mais il passe par un intermédiaire en opération de bourse agréé. L'agrément est donné par l'autorité du marché et il doit remplir un certain nombre de conditions pour assurer cette activité. Parmi ces missions aussi, c'est l'accompagnement. Une entreprise qui envisage de faire coter son capital en bourse, لازم تكون مرافقة من طرف وسيط في عمل البورصة qui va la conseiller, qui va l'accompagner pendant le processus d'introduction en bourse. وكذلك توظيف le placement, la vente et la commercialisation des titres d'une opération d'introduction en bourse, elle se passe via les intermédiaires en opération de bourse. الهيئة الأخيرة هي الجزائرية للتسوية ou bien le dépositaire central de titre. Le dépositaire central de titre, elle est aussi une société par action. المهام الرئيسية تاعها هي elle assure le règlement et la livraison des opérations qui se déroulent en bourse. Donc, واحد يحب يبيع ولا يشري الأسهم في البورصة، شكون يقوم بعملية التسوية، عملية التسليم وعملية تسوية العمليات هي le dépositaire central de titres. Donc sa mission principale c'est l'administration des comptes titres, c'est l'ouverture et la gestion des comptes courants des titres cotés en bourse, تسيير وفتح حسابات الأوراق المالية المتداولة في البورصة، la conservation de titres, la codification des valeurs en bourse et la publication d'informations sur les opérations cotées. Il a expliqué le financement via le fonds d'investissement. باش كمل لي صندوق الاستثمار ياخذ des participations في شركات ناشئه mais au bout d'une certaine période لازم يخرج. يعني يكون فيها une sortie لانه صندوق الاستثمار هو راس مال مخاطر prend des risques. Mais au bout d'un certain temps, il doit sortir. La sortie des fonds d'investissement dans les sociétés start-up, elle se fait via la bourse. وسوق التمويل المعروضة لأي شركة يتكيف مع حجم الشركة ومع المرحلة اللي راهي فيها في النمو تاعها. لأن الشركة تمر مع المراحل هذه تكون فكرة يتم احتضانها بحاضنة لسان انكوباتور ومن بعد تروح راس مال مخاطر وين يكونوا دي فون d'investissement qui pourront prendre des participations au risque في لا سوسيتي هذه من بعد تكبر وتتطور وتستثمر في مشاريعها وتقدر تولي شركة اللي تقدر تدخل في البورصة وتقدر تطلب تمويل أكثر لناس قدراتها ولناس الحجم تاعها عن طريق البورصة. الساحة المالية أو البورصة تعطي زوج سبل للتمويل. التمويل عن طريق بيع الأسهم، donc c'est une participation dans le capital، أو التمويل عن طريق طرح سندات. الخاصية اللي تميز السوق أنه هناك سهولة في دخول وخروج في أي مستثمر في الكابيتال دي سوسيتي كوتي. لأنه أنا عندي شركة وعندي مشاريع في التمويل. نعطي الفرصة للمستثمرين، أي مستثمر أي مدخر يدخل في الكابيتال تاعي، يعطيني دراهم يدخل في الكابيتال تاعي، أنا نمول المشروع تاعي ونتقاسم مع الفوائد. إن ربح
كاين فائده تقسم على الفوائد ولكن l'action هذا المساهم il n'est pas obligé de rester avec de la société. Une fois qu'il a une autre opportunité d'investissement, il va s'orienter directement vers le marché et proposer de vendre les titres à quelqu'un d'autre. Donc, il ne va pas revenir vers les gestionnaires de l'entreprise pour demander ça ne coûte pas. كل شيء راح اعطيني انا حصه تاعي. يروح للسوق ويبيع الحصه تاعو اي واحد اللي يكون intéressé par la participation. Ça c'est pour les actions. Pareil pour les obligations. Les obligations, à la base, les pays داين عندهم ce qu'on appelle la maturité, l'échéance. الخاصيه تاع تكون دين متداول في السوق انه انا مثلا دين تاع 7 سنين. Je ne suis pas obligé de rester créancier d'une entreprise jusqu'à 7 ans. Une fois نقدر نروح للمارشي ورevendre le titre de créance. Donc, خاصية التداول la mobilité du capital, soit le titre de créance, titre de capital. Et ça, c'est l'avantage offert par la bourse et pour les valeurs cotées. Une entreprise, pour qu'elle soit financée par le marché, elle doit remplir un certain nombre de conditions. Première condition, c'est être une société par action. Chez les cas, d'être assuré. هذه هي الشكل القانوني اللي يزيجه قانون التجاري وهي تتولى طبيعه الاوراق الماليه المتداوله البورصه. C'est la société par action. Donc la salle ou bien la peur, elle doit procéder au changement de sa forme juridique pour qu'elle soit compatible avec les valeurs cotées en bourse. Deuxième condition, c'est le capital social. La bourse elle est ouverte pour les sociétés qui dépassent 5 millions de dinars. Peu importe, il n'y a pas de maximum, mais le minimum exigé c'est 5 millions de dinars. Pour ce qui est de la dette, l'encours de la dette ciblée pour une société c'est 500 millions de dinars. Il n'y a pas de maximum, mais chez quelqu'un, تضمون عن طريق البورصه عن طريق سندات دين لازم على الاقل تطلب دين تاع 500 millions de dinars. Il y a aussi d'autres conditions. La bourse ne demande pas des garanties. Elle demande des ضمانات علميه. Demander, est-ce qu'elle demande une situation financière transparente? C'est la transparence. لازم تكون الشركه اللي حبت تطلب تمويل عن طريق البورصه تكون سيتواسيون فينانسيير كلها ساني ترونسبارونت. لانه يهمه المساهم يعرف من يحط دراهم ولا شركه بروميتوز فيها دي برسبكتيف دو كروسونس لانه شي يهمه المساهم انه يحط ربح ولا كان معلومه ماليه شفافه يقدر يبني القرار تاعو تاع بيع وشراء. Ou c'est pour ça on dit que dans les marchés financiers, c'est l'information qui interprète le prix. C'est l'information qui interprète le prix. Donc on exige qu'il y ait une situation financière claire et transparente. Dans ce sens, c'est les états financiers des entreprises qui envisagent s'introduire en bourse qui doivent être rendus publics. القوائم المالية لأي شركة اللي تطلب التداول في البورصة تبع 3 سنوات الأخيرة اللي لازم تكون منشورة، لازم تكون في متناول المستثمرين ولا في متناول المدخرين. Une dernière condition, c'est la proportion du capital diffusé dans le public. Pour assurer qu'il y ait une rotation, d'avoir l'assume peuvent sur لازم على الأقل 20% من قيمة الشركة تكون متداولة في السوق باش تكون شركة مقبولة. Le processus d'introduction en bourse ou bien مراحل التمويل عن طريق البورصة. IPO timeline, c'est le terme retenu في المارشي boursier. Initial public offering, bien عرض الدخول في البورصة. La première étape, c'est la préparation. Get ready. C'est
ces entreprises qui ont déjà cette banque en bourse, ils doivent préparer leur actionnariat, ils doivent préparer les structures de l'entreprise pour accomplir cette mission. L'étape de préparation, le premier point, c'est l'AGEX, l'Assemblée Générale. Là, on s'adresse à des sociétés par action. والشركة باش تدخل البورصة لازم تجيب l'autorisation de l'AGEX, l'Assemblée Générale dans une session extraordinaire. C'est une disposition du Code de commerce. جمعية العامة في دورات استثنائية. تعطي l'autorisation de s'introduire en bourse ou bien de se financer via la bourse et تعطي le conseil d'administration ou bien le directoire pour mettre en application cette décision. تقييم la phase d'évaluation. لأنه الشركة لو راح تبيع أسهم لازم تعطي للمستثمر أو bien المدخر نظرة عن قيمة الأسهم. شحال راح تبيعها وسور quelle base elle s'est basée pour fixer un prix de vente. Cette évaluation elle doit être réalisée par un expert comptable inscrit dans l'ordre national des experts comptables. المنصة الوطني لمحاسبي مفتشي الحسابات. Donc c'est une condition que l'évaluation doit être réalisée par un membre de l'ordre national des experts comptables. Il ne faut pas qu'il y ait le commissaire au compte de l'entreprise, parce qu'il s'agit d'un conflit d'intérêts. Aussi, l'intermédiaire en opération, تكلمنا عن وساطة في عملية البورصة وتكلمنا باللي بين المهام تاعها هي مرافقة الشركات خلال دخولهم في البورصة. لأن الشركة باش تبيع الأسهم تاعها ما تقدرش تبيعها بمية وحدة ولكن elle va se baser, elle va demander le service تاع الوساطة تاع عملية البورصة اللي يستعملوا le réseau تاع les agences bancaires éparpillées à travers tout le territoire national pour commercialiser les titres. Deuxième étape, c'est le dossier. Puisqu'il s'agit d'une autorité du marché, et il y a une autorité du marché qui protège les investisseurs, il y a un dossier à fournir, il y a des conditions à vérifier. Elle doit rédiger un document de base, ce qu'on appelle la notice d'information. La notice d'information. نشرية المعلومات. نشرية المعلومات هي عبارة عن un document clé qui doit obéir un certain nombre de règles, un modèle de type exigé par l'autorité du marché. Sur la base de ce document d'information, l'investisseur va prendre sa décision d'acheter ou de ne pas acheter le titre. Ce qu'on appelle l'antice d'information. Effectuer aussi l'ensemble des vérifications liées à la société, préparer les autres composants du dossier, le PV de l'AGEX, la demande d'admission, le rapport d'évaluation, une copie de règlement intérieur et une copie du rapport d'évaluation, les états financiers. Donc c'est le dossier qui va être fourni à l'autorité du marché. L'autorité du marché, qui est un collège, une commission, va instruire ce dossier et de décider, le régulateur, décider soit de donner le visa ou bien de le refuser. Si le visa est attribué à la société, c'est la dernière étape, l'opération de souscription, où la société va mobiliser tout un réseau des agences bancaires pour la commercialisation de titres. En parallèle, elle fait des regroupements de communication, de ce qu'on appelle le roadshow, de حملات إعلامية للترويج بالأسهم أو السندات pour la préparation de souscription. لتحضير عملية الابتداء وعملية بيع الأسهم. Donc, souscription et placement, réussite de l'IPO. كيفاش يقدر أي متعامل ولا أي مدخر يشري ويبيع أسهم في البورصة؟ مثلا أنا مدخر، نقدر مدخر كبير، نقدر نكون مدخر صغير. عندي كمية تاع الادخار حبيت نستثمرها في البورصة. باش نستثمرها ولا نشري ولا نبيع أسهم أول نروح للوسيط في عملية البورصة معتمد. الوسطاء المعتمدة عندنا 11 وسيط معتمد. Il y a les 6 banques publiques. Toutes les banques publiques sont agréées en banque intermédiaire en opération de bourse. Il y a 3 banques, Société Générale, BNP Paribas. Il y a Banque Khassa Matamala.
كاين بنك البركه وبنك السلام اوسي. كاين شركه اللي عباره عن وسيط فيها البورصه ولكن سي با اون بونك سي تال ماركت. دونك عندنا 11 وسيط فيها البورصه، المستقبل يتوجه اي ممثل الوسطاء هذو باش يدير لا ديسيزيون تاعو داشار دو فونت دو تيتر اون بورصه. دونك مثلا جو بروبوز في الطرف ولا في العلمه ولا نروح للاجونس بونكير لا بلو بروش ليا بي ان بي باريبا ولا بي ان ا. L'agence, je demande à la personne qui s'occupe des opérations de bourse, bien la charge clientèle, مستشار الزبائن، والبا une quantité de démarches et chez des actions ou des obligations. Où il va me proposer ce qui est disponible sur le marché. On a acheté 5 شركات متداولة البورصة. كاين شركة بيوفا، c'est un groupe industriel pharmaceutique. كاين شركة صيدلة. كاين هذا في الميدان الصيدلة. في les compagnies d'assurance, il y a Allianz Assurance qui est cotée. المجال السياحي كاين سلسلة تسيير فنادق رواسي، سلسلة نجاح شامل رواسي، وكاين كذلك أوامس. دونك هي عطائية وفي السندات كاين سندات الخزينة العمومية. باش نعرفوا بلي لا ديريكسيون جينيرال دو تريزور pour financer les dépenses publiques، elle fait souvent تلجأ الطريق للسوق باش تطلع سندات الخزينه اللي حاليا الحجم تاعها يديباس 500 مليار دينار. 5 يديباس 500 مليار دينار حجم السندات اللي مطروحه من لا ديريكسيون جينيرال دو تريزور. باغ كونتر فيما يخص لي تيتر دو كابيتال كوتي il dépasse la capitalisation, elle dépasse donc 45 milliards de dinars. On a expliqué l'ensemble des étapes. La dernière étape, هي تقليد معروف في البورصه، هي دخل الجالس. L'entreprise qu'elle réalise belle cérémonie. Et l'entreprise quand elle réalise son introduction en bourse. يجوا المسؤولين تاع الشركه، كل الفاعلين، الجهات اللي ستعمل اوبيراسيون دو بورصه خاص les responsables pour fêter l'introduction, la séance d'introduction à la bourse de la société. À partir de ce moment, on considère qu'une société est cotée, elle a réalisé son financement via la bourse, et par la suite, elle va respecter le fonctionnement de la bourse, elle va respecter les règles régissant les sociétés cotées, elle va divulguer l'information financière au profit du bon public, et les investisseurs pourront avoir accès à ces entreprises cotées. Le financement par la bourse est un outil de financement, il a un coût, parce qu'il s'agit d'un service financier. Le coût il est partagé par l'ensemble des intermédiaires, les intervenants de marché. Ça peut être des commissions sur transaction, ça peut être des commissions de placement. Pour dépositaire, c'est 0,01% du capital social. Pour la SGBV, la COSO, puisqu'elle instruit le dossier d'admission, c'est 0,075 du montant de l'opération. La SGBV, c'est 0,05%, plafonné à 2,5 millions de dinars. Et les intermédiaires prennent généralement entre 1 et 1,5 de commission de placement. Mais en résumé, la commission de ce service de financement, c'est presque 1% partagé entre, c'est presque 1% partagé entre les trois institutions du marché, SGBV, COSO, Algérie Clearing, aussi 1,5% pour les IOP. Mais la plupart des frais sont liés à la communication. Donc, ainsi, je termine mon exposé. Merci de l'avoir suivi. Merci beaucoup, M. Batouche, pour notre conférence très intéressante. M. Batouche, je vous invite à rester pour l'estrade. Comme il y a deux conférences, donc une Jazaïr en présentiel et le ministère de l'économie, de la connaissance et des startups en ligne. Mais avant ça, Madame Le Wali a d'autres engagements. Elle va devoir s'excuser et partir.
Donc nous allons changer un petit peu le programme, passer à la cérémonie de signature des conventions. On continue les conférences. Donc j'invite les étudiants, surtout les étudiants à rester parce qu'Injaz al-Jazair comme surtout. Donc j'invite monsieur le recteur de l'université de Guelma, professeur Lakoun, à venir présider la convention. والسيد الوالي تقدر تشرف على هذا إمضاء الاتفاقية وشكرا. بداية الاتفاقية الثانية مع إنجاز الجزائر تقدم السيد يوسف نبيل ممثل عن إنجاز الجزائر لإبداء الاتفاقية. شكرا. وخاصة لأنها شجعت الجماعات المحلية على المشاركة هم les acteurs clés dans l'écosystème entrepreneurial. Donc نشكرها على بالنسبة للطلبة نقطة مهمة سيكون النشاطات اللي تقوم بها إنجاز الجزائر خاصة بالنسبة للبرامج تقدمها مع المنظمات الدولية. نحكيو على المنظمات الغير حكومية اللي زونجي بدورها في النظام البيئي وشي برامج تقدمها إنجاز الجزائر. ونبقى نعطيكم مفاجأة مع دخل على أساس إنجاز الجزائر إذا كنت